سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي بستدالو علتو زيناتات وتهدرو وزايتات إثيوبيا بعزف معبايو حبرات إمارات عرب أب ديسيت ميون معرفو نفرتي تهنس مهلاوا عطقات إثيوبيا أب سودان آتيوم أب هيوات سبزو ردو وقودات حميتي حيلتاتو مسراوي السودان أي حوسني لمقبايو نيجيراوي ساباغ تيبي جوشوا معرفون كالن زدهسس زيناتات حيزلكم مسيلغو أبزا چانل دمان وتر تخاتلتن موغان سبسكرايب كتقبرو بخبري عدمكم عمتاوي باجت إثيوبيا لعلى 500 بليون بر كخون زقبر رقيق باجت ببيت مخر منسترات تهاجر صديقو بيت مخر منسترات إثيوبيا نزمت عمت زوعل عمتاوي باجت كابتناي زحالف عمت ب85 بليون بر كم زوسخ أفليت الله عمتاوي باجت منقست فدرال لعلى 561 بليون بر كخون موسانو اتزوز حبريتا زملكة خوينو مستزود أزلو عمت زنبره 476 بليون زبصح باجت كناصاصرن لخا ناي 18 مئتاويت وسخ تاغير الله اتي بيت مخرين نتي بقوصاصرا إثيوبيا نعمت 2014 زتدالو باجت قدم مصدقو نزي زازم زل عمت زدل توسخ باجتن وصايتات منغستن مشفانن زدل ممحياش تغبراو نخخون ابز قرب حساب مزرابو تفليتو بز مسرت اتتوسخ باجت اب تግራይ مزتولعو كينات بزتحز نزقات اما وصايتات بدرق نزتحسيو نزتفناقلو ناب كبابيوم نزملسو زخون قرب رديت لبدا كورونا نمكلخال ندقوما قرب دخعن نمكلخال حدقا وحجن كمزو علانا تصيرو እዚ ከምዚኢልን ከሎ ኸ ኣብ ካልእ ወፂ ዘሎ ጸብጸብ ናይ ኢትዮጵያ ናይ ሰራዊት ምክልኻል ባጀት ዝሓለፈ ዓመት ኣብ ሙሉእ ዓመት ዝወፀ ገንዘብ ኣብዛ ዓመት ግና ኣብ ዝሓለፈ 6 ወርሒ ከም ዝወፀ ተገሊጹ እዚ ኸ በቆጻጸራ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ዓመት 2012 ንሰራዊት ምክልኻል ተባሂሉ ዝወፀ ባጀት 16.908 ቢልዮን ብር ዝነበረ ኮይኑ በቆጻጸራ ኢትዮጵያ ኣብዚ ዓመት 2013 ግና ኣብ ውሽጢ ቀዳሞት 6 ወርሒ ጥራይ 16.4 1 بليون بر نمكلخال وصايتات كغبرن كلو ازي ناي 6 ورح وصايتات طراي كا مستني زحلف عمت ملؤ وصايتات زدارك لعل وسخ زترايلو وصايتات يو أبتي من قصقاس مراخب حدا كابا قدست كفالات عالمنا مخوان زغلص نقيح بحرن وشمت عدن زراخب باب إلمندا باب تركب حانتن إشتي ميون تبهال دسيت أبزز حلفك قرب أوارح هاندبت معرفة نفرتي هنص الله كم زلو زر ناي ساتلايت سئلتات كزرقح دحر مصنح حجي وص زلو زيناتات كم زحبرو نت معرفة نفرتي حبرات إمارات عرب تهانصو خم زلا تغليصو ازي ابتاني إشتي جنك اب زلوا قمامطا اقداسيت زخونه دسيت زهن زلو معرفة نفرتي بكلته ابت بعالم افلطو زتوهاو منغستي يمن زسرحو سبا سلطان اتمسرح نايت معرفة نفرتي بحبرات امارات عرب يفصمالو كبليم تزاريبهم كم زفلت حبرات امارات عرب اب ايرترا بعسب معرفة نفرتي زتقالله وتهدرو معسكر زنبره خوينو كابو دحر موصاخات هاجر حجي ابتا كب عسب كومدما كاب جيبوتي قربا زخونت نا يمن دسيتيا نفرتان دروناتان كعرفلو زخل معرفة نفرتي تهنزلا ابزا دسيت بجكاتناي نفرتي صرغيا زخونه معرفة نفرتي عبيت نفرتي كوت زخل هانغرات وانت سريحو كم زلو ابتي تزرغي زلو ناي ساتلايت سئلتات يزرأ أبدوبات سودان إثيوبيان زلو زيرغو انت جينا معلب زي تقبرلون كلو تمالون كاب إثيوبيا زنقل عطقات ناف سودان بمئتاو اب هيوات سب حدقا ابصيحهم كم زلو تقليصو مع كان زينا سودان تريبين قليصاتو كم زلا ابت كباب زلوني عين مسخاخر كم زحبروا اتم كاب إثيوبيا زمصو عطقات حد محمد علي الساجن زبال وانا ناي حد حرشا كوم دما مسؤول سرحتنيا كچوي دليت كم زنبرم جن اتم كلت حرستوت بتم ناي إثيوبيا عطقات تعاقيتهم ناي چويا فتنا بستقبرلون بمئبايم بتم عطقات كم استقوتلو تغليصو اذا مع كان غليصاتو كم زلخا حزبنا يتخبابي سراوي السودان ببزحي ابت زلو كبابيتات كعرد درو صاوعيت يغبرو خم زلو كتحبرن كلا كاب كللا محراز مصو عطقات بتدغغامي متقعت بمغبر اتم سوداناويان حرستوت نتبوتا غديفم كخودو بهاغوم كم زخونه بمغلاصيا اتكبابي اب حماق ناي صتا كونتات وديق خم زلو اذا مع كان زحبرت كم ذكر سراوي السودان نز كبابي دحرته ورح 10 حدا زجمرو سرحيتات كابيت سراوي إثيوبيا زمن طلو مريت يزبلو أكالت بألف شقة تباهيل الزفلت كلتين هاجرات زدوب لمعنى حرشة مريتيو كلئ من السودان بزتا حزينة الدماء لعلواي مراحي نايتهم بحيلتات قلطف حاجة الزفلتو سراويت زخونة محمد حمدان دوغلو اتم نسو زمرحم حيلتات من سراويت مكلخال السودان كحوسو كم زيد اللي أفريتو
እዚ ነቶም ቀደም በጃንጃዊ ተባሂሎም ዝፍለጡ ዝነበሩ ሓይልታት ዝመርሕ ዘሎ ኣብዚ እዋን ኣባል ልኡላዊ ቤት ምክሪ ሱዳን ኮይኑ ዘሎ መሐመድ ሐምዳን ዶግሎ ኣብ ልዕሊኡ ፖለቲካዊ ምሲጣን ይካየድ ከም ዘሎን እቲ ኣብ ሱዳን መጺ ዘሎ ፖለቲካዊ ለውጥ ከዓ ሳላ ናይ ሓይልታቱ ሓገዝ ከም ዝተረጋገጸ ብምዝራብዩ እቶም ንሱ ዝመርሖም ሓይልታት ናብ ሰራዊት ሱዳን ክሕወሱ ከም ዘይደሊ ተዛሪቡ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ከዓ ብናይ ሱዳን ፖለቲከኛታት ጥራይ ዘይኮነ ብናይ ወጻኢ ደገፍቲ ሓይልታት ሱዳን እውን እቲ ሃገር ክልተ ሰራዊት ክህልዋ ከም ዘይክእልን እቲ ኩነታት ከዓ ነቲ ሃገር ናብ ካልእ ከቢድ ፖለቲካዊ ጸገም ከእትዋ ከም ዝኽእል ብምግላጽ እቲ ሃገር ከም ካልኦት ሃገራት ዓለምና ሓደ ብሚኒስትሪ ምክልኻል ዝመሓደር ሰራዊት ክህልዋ እዮም ዝመኽሩ ዘለዉ ሓደ ካብ ቀንዲ ጸለውቲ ዝበሃሉ ኣፍሪቃውያን ሰበኽቲ ወንጌል ዝነበረ ናይጀርያዊ ቲቢ ጆሹዋ ኣብ መበል 57 ዓመቱ ዓሪፉ ኣብቲ ልዕሊ 5 ሚልዮን ኣብ ዘለዎ ናይ ፌስቡክ ሕሳቡ ተጠቃሚ መልእኽቲ ከዓ ኣምላኽ ንኣገልጋሊኡ ወሲዱ ክብል ሞት ናይቲ ሰባኺ ዕላዊ ተገይሩሎ እዚ ሰባኺ ብቐዳም ቀጥታዊ ናይ ቪድዮ ስብከት ካብ ዝፍኖ ኣትሒዙ ኣብ ውሽጢ ሓፂር ሰዓታት ከም ዝሞተ ክግለጽ እንከሎ ጠንቂ ሞቱ ግና ወግዓዊ ኣይተገብረን ኣብ ስርዓተ ምፍናው ሬሳ ሰባኺ ቲቢ ጆሹዋ ከዓ ላዕለዎት መራሕቲ ኣፍሪቃ ዝርከብዎም ብዓሰርተታት ኣሽሓት ኣፍሪቃውያን ሰዓብቲ ክርከቡ ትጽቢት ይግበር እዚ ሓደ ካብ ፍሉጣት ሰበኽቲ ዝነበረ ቲቢ ጆሹዋ ብጀካቲ ዝነበሮ ልዑል ተፈላጥነት ኣብ ብዙሕ እዋናት እውን ነቐፌታ ክመጾ ተራእዩ ነይሩ እዩ ኣብ ወርሒ ሚያዝያ ከዓ ትካል ዩቲዩብ ንሓደ ናይ ቪድዮ መልእኽቱ ናይ ጽልእ ዘረባ ክብል ኣሊዎ ዝነበረ ኮይኑ ነዚ ዝገበረሉ ምኽንያት ድማ ንሱ ንሓደ ጾታ ዘለዎ መጻመቲ ንምፍዋስ ብዝብል ጸሎት እንዳካየደ ዘርኢ ቪድዮ ብምዝርግሑ እዩ ካብ ትካል ዩቲዩብ ወጻኢ እውን ትካል ፌስቡክ ብወገኑ ቲቢ ጆሹዋ ንሓንቲ ሰበይቲ ከጸፍዓ እንከሎ ዘርኢ መልእኽቲ ኣልዩ ከም ዝነበረ ይዝከር ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ዩክሬን ንግጥማት ዩሮ 2020 ኣብ ዝዳለወቶ ማልያ ንግዝኣት ክሬምያ ዝሓወሰ ካርታ ሒዛ ብምምጻእ ሩስያ ቁጣዓ ገሊጻ ዩክሬን ነቲ ኣብቲ ውድድር እትሳተፍ ሃገራዊት ጋንታ ዘዳለወቶ ማልያ ነታ ኣካታዒት ዝኾነት ግዝኣት ክሬምያ ዘጠቓለለ ስእሊ ካርታ ከምኡውን ብተወሳኺ ዓወት ንክሬምያ ዝብል መልእኽቲ እውን ተጻሒፍዎ ኣሎ ሩስያ ብ2014 ንከባቢታት ክሬምያ ካብ ዩክሬን ከም ዝወሰደት ዝዝከር ኮይኑ ካብቲ እዋን ጀሚራ ድማ ነቲ ከባቢ ኣካል ግዝኣታ እያ ትቆጽሮ ነዚ ናይ ሃገራዊት ጋንታ ዩክሬን ማልያ ኣመልኪቱ መልእኽቲ ዝሕለፈ ሓደ ኣባል ባይቶ ሩስያ ፖለቲካዊ ሞትኹታ ክብል ነቲ ተግባር ገሊጽዎ ሓላፊ ማሕበር ኩዕሶ እግሪ ዩክሬን አንድሬ ፓቬልኮ ትማሊ ሰንበት ንፈለማ እዋን ነቲ ሓድሽ ማልያ ብፌስቡክ ዘላለየ ኮይኑ ገጥማት ኩዕሶ እግሪ ሃገራውያን ጋንታታት ኤውሮጳ ድሕሪ ቁሩብ መዓልታት ኣብ ዝጅምረሉ ግዜ ከዓ ዩክሬን ነቲ ማልያ መሊሳ እያ ከተሳተፍ ኣብዚ ኣብ ማልያ ሃገራዊት ጋንታ ዩክሬን ዘሎ ክሬምያ ዘጠቓለለ ካርታ እተን ኣብ ትሕቲ ተነጸልቲ ሓይልታት ዝርከባ ዶነስክን ሉጋንስክን እውን ኣብቲ ማልያ ኣትየን እየን ዘለዋ ብጀካዚ ዓወት ንዩክሬን ዝብል ጽሑፍ ድማ ኣብ ናይ ድሕሪት ገጽ እቲ ማልያ ዝተገብረ ኮይኑ እዚ ጭርሑ ከዓ እቶም ኣብ 2014 መሓዝያ ሩስያ ንዝነበረ ፕሬዚደንት ቪክቶር ያኑኮቪች ካብ ስልጣን ክወርድ ዝገበሩ ሰልፈኛታት ይጥቀሙሉ መንባሮም ይዝከር ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም